İyi kor aşağı. Dök onu de. Dök de, cihet ama kur dök de. Ha, neşe mi kıva? Neşe bat şeyde. Ha, da, tamam. Hayır. Enda, alaka senin zarara. Avaldar se bu isim nişte. Daha ku sırf zamanı şok ye şeyde. Ku da ta dakkare kolun ne de. Ma ta çalxe. پسازر کی دی پٹ سنی ولی دی شابہ سپا انو آیا اولدار شیب دا بم دے بم بم او زکی جور کڑے دے پا عرضی چی غم نو وزالی من نور دی چاہتے ہی خوزی دی او دا بچا دیکھ دی یہ ڈیر سا دسڑے اولدار سے دمان خلق دی تا پخپل جبا کی بم وی آغا بم تو ہم چور لے گا ہاو تو ہم بچور لے گم تو ہم تاوے گا ہاو تو ہم بتاوے گم بس دا جون مزے بدا گشان ٹولی تیرشی سب پوشی آواندار سے والا دا سیدی دا پورا کیے گا دم پورا کیے گا اجازت تے دا بار بار اجازت تے اجازت خدا ہے پاہما مرشتہ پخپلا کو خرابو وز پہ منگم دان سارا خراب کریو یو دو درے دا خدا چمن را تا ټول خراب کو تو ورے گا تو پنا بے بے ولے تترسو چلے او تا خدا کرا چلے تا خدا کرا چلے Hey, da sürte. Bak hele da kız dedi zene. Ya da kahiran kaçalo. Da su zaman bade havele kısa koy. Khan, khan sakar mada. Mangla garam la galiu. Da su mera bani okay. Aw mangla den na prede. Da su bade re mera bani. Aw da mangla da bung tul mar gir bata ta dawa kau ji. Ghalre sha. Da sraye na da. Da zaman havele da havele. Hoş ve. نیکا دا تا خطا کیگی دا سرائی دا دا زما حویلی دا آواز دا تا ویم چی دا سرائی دا تا غسنگا اگا دا سی ستا نمخ کی ستا پلار ستا نیکا ستا اور نیکا ستا قور نیکا بطا نیستا چی نور بسون را کسان تا دی دنیا نا تلی اسی شو تا غم مردی کنا چی مردی دیو رز بکا خیری ستا همخ تی پا گری پریدا مڑا دا پا زن خبری دی برکشای